السلام علیکم، کیا حال ہے پیارے دوستو؟ ٹھیک ہوسو؟ تے میں محمد عمران تے تساں جیویں کہ ڄاݨدے وے، تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل جیو سرائیکی وسیب۔ تے نویں لوک، نویاں ڳلاں روزانہ دیاں ہوندیاں رہندیاں۔ تے اڄ دا ولاگ انٹرسٹنگ ہے، کیونکہ الحمدللہ اللہ پاک دے کرم اور فضل دے صدقے نال کہ اتھاں بارش آ ڳئی ہے۔ پورے پاکستان وچ ہوسی تقریباً، تاں ساݙے کول الحمدللہ بارش آ ڳئی ہے کافی۔ تے موسم کافی اچھا ہے، انجوائمنٹ دا ہے۔ آساں، آساں جناب۔ تے ماشاءاللہ اللہ پاک دے کرم فضل نال بارش آ ڳئی۔ ݙیکھو موسم ٻہوں ہی پیارا ہے، سین ہے۔ تے ماشاءاللہ کݨکاں دا ٻہوں وݙا فائدہ ہے۔ تے انشاءاللہ چنڳی کݨک تھی ویسی۔ باقی تساں دوستو سݨاؤ، ٹھیک ہیوے؟ الحمدللہ میں کافی کم شم کر کے تے بس ہݨ ویلا تھی ڳیا، میں کہ چلو 2 منٹاں دا ولاگ بݨا گھنوں۔ انشاءاللہ کہ دوستو کہ کل میں عنایت شاہ دا میلہ ہے، پاکستان دا ضلع لیہ دے وچ فتح پور چھوٹا سا شہر ہے، اوندے وچ عرس وی ہوندا رہندا ہے۔ تے باقی عنایت شاہ دا میلہ ہے کہ میں ݙکھیساں تہاکوں۔ انشاءاللہ تساں ساݙی ویڈیو اڳلی ضروری ݙیکھݨی، انٹرسٹنگ ہوسی۔ تے انشاءاللہ ساݙی ٻہوں وݙی کوشش ہے کہ اساں ماہ رمضان شریف دے وچ ولاگ، اسلامی ولاگ بݨاؤں۔ انشاءاللہ اسلامی ولاگ بݨیسوں، ساݙی کوشش ہے کہ کیونکہ اچھے ولاگ ہووݨے چاہیدن، اسلامی ولاگ ہووݨے چاہیدن ماہ رمضان دے وچ۔ انشاءاللہ نویاں ڳلاں ہوسن، نویں لوگ ہوسن، روزانہ انشاءاللہ اچھے اچھے ولاگ بݨیسوں، ساݙی کوشش ہے۔ ماشاءاللہ کافی اچھا ولاگ وی بݨیندے رہندے ہیسے۔ تے تساں دوستو ساکوں سپورٹ کرو، کیونکہ جیڑھے وی اگر نویں بھرا ہن، دوست ہن، تاں ضروری مہربانی کیتی کرو، سبسکرائب کر ݙتا کرو، کیونکہ جیڑھی اساں ویڈیو اتھوں اپلوڈ کروں تاں او دستی پہنچ ونڄے۔ تے اڄ اساں باقی ولاگ کائنی چڑھنا، باقی لو you تھی ڳئے۔ انشاءاللہ زندگی دی خیر رہ ڳئی تاں اڳلے ولاگ دے وچ ضرور ملسوں۔ ایندے وچ ایڈیٹنگ کائنا ہوسی، اوریجنل کیمرے دی ہوسی، ریکارڈنگ ہر چیز ہوسی، ٹھیک ہے۔ کیا حال ہے عابد اوئے؟ سݨا، طبیعت سے ٹھیک ہوندی ہے؟ ہٹ حقہ۔ ہاں، مکالمہ لڳدا۔ ݙکی دا کوئی چاڑ جھگڑا۔ بڑا حال ہے تے تو ݙکی نہیں بݨدی کوئی۔ اللہ دے کھا کھا کے ماری تے ٹھپے نہیں تھی۔ تو منجی دا کھیر بھی نہ کھایا، تو چاڑ ہے۔ آ، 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 کوئی جذبہ دکھا، اوئے۔ آ، اچھا کر دیا۔ تیری وچ ویڈیو بس نہیں، نہیں تروڑدا۔ ہݨ نہیں۔ اچھا، تھوڑی چار۔ جا کی۔ آئی ویڈیو بݨا تو۔ ہاں، ویڈیو تو پہلے بݨدی پئی ہے۔ اے صرف حلوے کھاوݨ والے یار۔ ہاں، اے صرف حلوے کھاوݨ۔ حلوے کھاوݨ والے نہیں۔ اچھا جان، دور کیویں لڳدا ہے، نہیں لڳدا؟ ہیں؟ چپل دینا جی۔ اے خیر، مذاق the tension نہیں گھنݨی چاہیدی۔ مذاق کیتی سے۔ ٻیا طبیعت سے ٹھیک ہوندی ہے؟ مصطفیٰ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، حقہ۔ بڑا خیال۔ ادھر دیکھیے، جذبہ صبح ݙکھایا ہے۔ دور ہے پیا نا۔ او یار، او موبائل ول کݙے تک میں ݙیواں۔ کیا کر؟ فل بھریج ڳئی۔ کیڑھا موبائل؟ فل تھی ڳئی۔ اے موبائل ہے، نہیں تھیندا فل کیتے۔ کتنے بھیجا؟ اے ولاگ بݨاوݨے، اے ہݨ تیرے کم نہیں بھی آندا۔ اے ولاگ میں بݨاوݨے، کہ کر ہݨ مجبوری ہاں۔ میں موبائل بھی اڳے سواد تے ݙیساں۔ ٹھیک نہیں؟ ہاں۔ اڄ کتھاں ویندا پیا؟ میلے تے ہݨ ویندا نہ ویندا؟ ویندا پیا۔ انے اشارے تے، ہیں؟ کیوں؟ ویندا پیا، ہاں۔ کݙاں ونڄݨے؟ بس تھوڑی دیر دی تیاری کر۔ او، اوندا بند ہے نمبر۔ پاور آف ہے، پاور آف۔ نمبر چلدا ہوندا، میں اے، تیرے چلدا ہوندا ہے؟ آئے ہو۔ چلدا ہوندا ہے؟ پاݨی the speed check کرو۔ صاحب۔